ويرن جي وستي ويرن جي وستي. ڪجهه به ٿئي زر علي، شهروز خان کان مون کي بچائڻو اٿئي. ائين نه ٿئي ته حالاتن کان مجبور ٿي مان ڪيڏانهن منهن ڪري هلي وڃان. چڱو چانڊوڪي تون هاڻي فون رک ته مان ايس ايڇ او بچل کان پڇان ته ان شهروز جا ڪيترا ان دشمن عناصر سان واسطا آهن ۽ ڏسان ته هن جي خلاف ڪيترا ثبوت هٿ ڪيا اٿئي. جيئن جيئن جلد کان جلد مان ان جي خلاف قانوني قدم کڻي سگهان. هن دنيا ۾ مون کان وڌيڪ خوبصورت ڇوڪريون آهن. تون ڪنهن نه ڪنهن ڇوڪريء سان شادي ڪري ڇڏ. ڳالهه سونهن جي ناهي رخسار بيبي، ڳالهه پيار جي آهي، لو، لو جي. منهنجي دل ته تنهنجي طلبگار آهي، جو ٻئي ڪنهن سان ساٿ ڏيڻ لا ڪٿي تيار ٿيندي؟ ڏس، جيڪڏهن تنگ ڪرڻ تو مون کي بند نه ڪيو ته مان مجبور خان بهادر کي ٻڌائيندس. خان بهادر سائين، توهان منهنجي ادب کي ڪمزوري نه سمجهو. مون بندوق ضرور اڇلائي آهي، پر واپس هٿ ۾ کڻڻ جو قسم ناهي کنيو. ڇا توهان منهنجي نياڻيء کي ٻار جي هٿ ۾ لولو ٿا سمجهو؟ جو ڪانء آيو ۽ هٿ مان جهپي کڻي هليو ويو. حاڪم سائين توهان جي پٽ تي حملو ٿيو آ قهر ٿي ويو سائين. ڇا؟ سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.